السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ اڄ دا ویور مزیدار ولاگ کرݨے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، ول کرݨے مزیدار ویڈیو۔ ویور، اڄ دا ولاگ ٻہوں مزیدار ہے، ٻہوں مزیدار ہے، ٻہوں ٻہوں مزیدار ہے، کیونکہ الحمدللہ، الحمدللہ ساݙا چینل مونیٹائز تھی ڳیا۔ ویور، الحمدللہ میرا چینل مونیٹائز تھی ڳیا۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، ٻہوں دل نال شکریہ کرینا تہاݙا۔ تے تساں اتنا پیار ݙتے، ایویں ایویں پیار کرو ساکوں، اتنے محبتاں ݙیو ساکوں، تے اساں جوں تہاݙے نال ترقی کروں۔ تے ویور، اتھاں میں اڄ چھت تے چڑھا ٻیٹھا، ٻہوں ماحول ہے، تہاکوں پہلے ویو ݙکھینا، ٻہوں اچھا ویو ہے۔ ݙیکھ گھنو ٹھڈی ہوا۔ ݙیکھ گھنو ویور، دھار دا ویو چیک کرو۔ جو ساݙے ڈھور وی کھڑن، گھاہ کھاندے کھڑن۔ فارم the view ݙیکھو۔ اݙو ویور سورج وی کھڑے تھیا۔ ویور، اے ویو چیک کرو، اݙو والے اے والا ویو۔ میں اݙو تہاکوں گھر دے اتوں ݙکھینا۔ ویور، اے ݙیکھو، اتنا اچھا۔ اے ساݙے چھت دے اتوں اڳوں صحن ہے۔ اے تہاݙے کمرے ساݙے انہیں دروازے کین لڳے۔ اے ساݙا ٹی وی ہال، اے ہال کمرہ کہندے جے ایل سی ڈی ہال دا چھوٹی لڳی کھڑے، ٻئی وݙی لڳسی۔ اݙے ہک کمرہ اے ہے، ٻیا کمرہ او کھڑے تھیا۔ ہک دفعہ ول تہاݙا شکریہ ادا کرݨا، ٻہوں پیار ݙتے تساں، ٻہوں پیار، مزیدار۔ چینل مونیٹائز، نوٹیفیکیشن آ ڳیا میرے کن، تہاݙا چینل مونیٹائز ہو ڳیا، الحمدللہ۔ ہݨ ارننگ سٹارٹ ہے ساݙے چینل تے، ہݨ ارننگ سٹارٹ تھی ڳئی ہے۔ تے ڈالر سٹارٹ تھی ڳئے، کیویں 100 ڈالر کمپلیٹ تھیسن۔ پہلے ویور 10 ڈالر، تہاکوں ہک ٻئی چیز ݙسی ونڄاں، یوٹیوب مونیٹائز کیڑھے تھی ونڄے، والی ٻہوں مشکلاں ہوندین۔ کیڑھے مونیٹائز تھی ڳیا ویور ساݙا چینل، یوٹیوب ساکوں آکھسی پہلے 10 ڈالر کمپلیٹ کرو۔ میرے حالی 4-5 ڈالر تھئے ودن، کیڑھے 10 ڈالر کمپلیٹ کر گھنسوں، ول او آکھسی اپݨا گوگل سے کیڑھے ساݙا گھر the address ہوسی، اوندے تے گوگل ایڈسنس دا کوڈ ہوسی، او بھیجیسی ساݙی ایڈریس تے۔ اتھاں ساݙے ڈاک خانے چ آویسی، او چاسوں، اوندی کوئی مسئلہ نہیں۔ او چا تے اوندے وچ ݙیوݨا پوسی بھئی او کیڑھا خالی جگہ ہوسی، او والا ایڈسنس دا کوڈ ہوسی، کوڈ ݙیوݨا پوسی۔ ول 100 ڈالر کمپلیٹ کریسوں، ول ساݙی 100 ڈالر کوں 21 کوں لا تے 25 تک ڈیٹ ہوندی ہے۔ یوٹیوبر، سارے یوٹیوبراں کوں تنخواہ پے کر ݙیندے، 22 تاریخ ول تنخواہ ویسی۔ یار کیڑھی پہلی تنخواہ سی، کیا ری ایکشن ہوسن، تساں سوچ وی نہیں سڳدے کیا ری ایکشن ہوسن۔ تے ویور، اڄ دا ولاگ کوئی کائنی ہئی، تے اساں آکھیا چلو ایہو بݨا گھنوں۔ ویو چیک کر، ٻہوں مزیدار ویو ہے یار۔ Thank you video دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو پسند آئے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرے۔ ملسوں دوبارہ نویں ویڈیو نال، دعائیں یاد رکھے۔ اللہ حافظ۔